بڑی خوشی کی بات ہے کہ ساری محفل دے وچ میاں محمد باقر سرکار دی اولاد بیٹھی ہے اور ساڈے فیصلہ آباد والے مہمان میاں مسعود صاحب نے اور اس علاقے دی اس بلڈ دی شان سرکار یوسف شاہ سرکار دے صاحبزادے بیبی نرم شاہ سرکار سرکار موجود نے تے سنا کچھ نہیں سکدے حاضری کیونکہ کلام ہی انہاں دے کر رہی ہے تے میرے لجپال میاں محمد باقر سرکار دی خاص نظریے نال اے ساڈے نال پیار کردے تو اے بڑی خوشی والی گل ہے اسی بار بار سنا نہیں سکدے لیکن کوشش کر سکدے بولا بولا کا ہے کوئی مکان نہیں رکھتا کلام کرتا ہے زبان نہیں رکھتا Yeah.
مولانا روم صاحب دی روح تڑپی آ فرماندے نے سیدو اشرف میاں رب ملدا جڑا یار تو تن منوارے ہر ایک سخی یاد تا کرتی ہے پیا کو ہر ایک سخی یاد تو کرتی ہے پیا کو لیکن وہ سہاگن ہے جسے کرے
میری سرکار دا ایک عاشق جدا نا بلال حبشی لوکاں نے کیا بلال کی گل ہے گھر چھڈیا مال چھڈیا دولت چھڈی ایتھے سیداں دے آ کے بھانڈے مانجدا او تینو کی لبدا تینو کو ہور تیری اکھاں نو پیارا نہیں لگدا تے سیدنا بلال حبشی کہندے آ میں تینو دساں میرے محبوب دی کی شان ہے تاہا دیا شان او والا نبی I'm gonna make you mine.
دی روئی روپ تڑپی آ فرماؤں دے کہ جنو لب دے سا جنو لب دے سا انو لبے آ کیونکہ ایک ستارہ عرش کی تعمیر سے پہلے بھی تھا ایک ستارہ عرش کی تعمیر سے پہلے بھی تھا ارے کملی والا خواب کی تصویر سے پہلے بھی تھا جنو لب دے سا او یو لب آیا Yeah.
جن کی محفل ہو وہ محفل میں ضرور آتی ہے بے شک تے ویکھنا انہاں نے جنہاں دیاں اکھیاں مرشاں والیاں کیونکہ آنکھ والا تیرے جوبل کا تماشا دیکھے آنکھ والا تیرے جوبل کا تماشا دیکھے ارے تیرا یہ پور کو کیا نظر آیا اور کیا دیکھے جڑے واں چم